بىز ئاللاھقا جاۋاب بېرەلەيمىزكى، سېنىڭ دىنىڭ، سېنىڭ مىللىتىڭ، سېنىڭ مەسچىتلىرىڭ، سېنىڭ قۇرئانلىرىڭ كۆيدۈرۈلگەندە. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايىدا ياشاۋاتقان قېرىنداشلار، شۇنداقلا تۈركىيەدە ياشاۋاتقان بارلىق قېرىنداشلار. يەنى بىز 4 يىلدىن بۇيان، يەنى نېمە دەيمىز، زالىم خىتايدىن ئۈمىد كۈتۈپ، يەنى ئاۋازىمىزنى چىقارماي، يەنى تۈركىيەدە بولغان بەزى ياساقلاردىن قورقۇپ، ئۆيدە ئولتۇردۇق. لېكىن ۋەتىنىمىزنىڭ ئاۋازىنى دۇنياغا تونۇتۇش ئۈچۈن مەلۇم دەرىجىدە خىزمەت قىلغان بولساقمۇ، لېكىن بۇ ئاۋازلار، بۇ بىزنىڭكى تەلەپلىرىمىز چىن خىتايغا ۋەتىنىدىكى زۇلۇمنى ئازايتىش ئۇ ياقتا دېيىل، لېكىن بارغانچە ۋەتىنىدىكى زۇلۇمنى كۈچەيتىپ باردى. يەنى زۇلۇم، ۋەتىنىدىكى زۇلۇم ھەر قايسىڭلار بىلىسىلەر، بىر كۈنمۇ توختاپ قالمىدى. زۇلۇم، ئارت-ئارتتىكى زۇلۇم بىر مىنۇتمۇ توختاپ قالمىدى. يەنى مەن شۇنى دەيمەنكى، يەنى خىتايدىن ئۈمىد كۈتۈپ ياشاۋاتقان قېرىنداشلار، يەنى ۋەزىيەت ئەتە ياخشى بولۇپ قالامكىن، ئۆگۈن ياخشى بولۇپ قالامكىن دەپ قېرىنداشلار، ئويلايلى قېرىنداشلار. بىزدىكى ئالىملىرىمىز بىر ئۆمۈر ئۇلار ئۈچۈن خىزمەت قىلىپ، ئۇلار ئۈچۈن ياخشى بولالمىدى. بىزنىڭ نۇرغۇن ئۇيغۇرلىرىمىز بىر ئۆمۈر خىزمەت قىلىپ، ئۇلارغا ياخشى بولالمىدى. نۇر بەكرىلەر ئۆمرىنى، بىر ئۆمرىنى خىتاي ئۈچۈن ئاتىغان رەھبەرلەر، يەنى خىتايغا ياخشى بولالمىدى. يەنى ھاياتىنى بىر ئۆمۈر باشلىغان خىتاي كومپارتىيىسىنىڭ ئەزالىرى، نېمە دەيمىز، خىتايغا ياخشى بولۇپ بولالمىدى. لېكىن بۇ خىتايغا نامايىشتىن يىراق تۇرۇپ، نامايىشقا ئارىلاشماي، دېمەكچى بولغىنىم، بۇلار ياخشىچاقلىق بولۇپ، يەنى ياخشى كۈنگە ئېرىشىش، بۇ مۇمكىن ئەمەس، قېرىنداشلار. بەلكىم قىسقا مۇددەتتە ئاتا-ئانىمىز بىلەن كۆرۈشەلىشىمىز مۇمكىن، قېرىنداشلىرىمىز بىلەن قىسقا مۇددەتتە كۆرەلىشىمىز مۇمكىن. لېكىن ئۇزۇن مۇددەتتە، يەنى خىتاينىڭ مەقسىتى ھازىر ئۇيغۇرنى يوقىتىش. يەنى چەت ئەلدىكى بولسۇن، ۋەتىنىمىزدىكى بولسۇن، ئۇيغۇرنى تۈپ يىلتىزىدىن قۇرۇتۇش. يەنى بۇلار بىر ئىرقىي قىرغىنچىلىقنى ۋەتىنىمىزدە يۈرگۈزۈۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن دەيمەنكى، خىتايدىن ئۈمىد كۈتۈۋاتقان بولسۇن ياكى خىتايدىن قورقۇۋاتقان بولسۇن ياكى نېمە بۇ يەردە بولسۇن، نېمە قىلالايمىز دېگۈچىلەرگە شۇنى دەيمەنكى، قېرىنداشلار، بەلكىم بۇ نامايىشلىرىمىزدىكى بەلگىلىك دەرىجىدە ئۈنۈمى بولۇشى مۇمكىن. لېكىن چوڭ دەرىجىدە بەلكىم بولماسلىقىمۇ مۇمكىن. لېكىن بىز، يەنى قىيامەت كۈنى ئاللاھنىڭ ئالدىغا بارغاندا، بىز ئاللاھقا جاۋاب بېرەلەيمىزكى، سېنىڭ دىنىڭ، سېنىڭ مىللىتىڭ، سېنىڭ مەسچىتلىرىڭ، سېنىڭ قۇرئانلىرىڭ كۆيدۈرۈلگەندە، سېنىڭ ئانىلىرىڭ، دادىلىرىڭ، دېگەندە، سەن نەدە ئىدىڭ دېگەندە، بىز زالىم چىننىڭ ئالدىدا تىك تۇرالىدۇق. ۋەتەندىكىلەرنىڭ ئاۋازى بولالىدۇق. ۋەتەندىكى ئايال-قىزلىرىمىزنىڭ ئاۋازى بولالىدۇق دېيەلەيمىز، قېرىنداشلار. يەنە ئاللاھقا يورۇق يۈز بولالايمىز، قېرىنداشلار. يەنى بۇ دۇنيادا ھەممىمىز ئۆلىمىز. ھەممىمىز بىر كۈنى ئۆلىمىز. ھەممىمىزگە لېكىن جان تاتلىق، ھەممىمىزگە ئائىلە تاتلىق. مېنىڭمۇ تۆت بالام بار. تۆت بالام، دادام قاچان قايتىپ كېلەركىن دەپ ئۆيدە ساقلاۋاتىدۇ. لېكىن قېرىنداشلار، يەنى چىندىن قورقىدىغان، كاپىر چىندىن قورقىدىغان ۋاقتىمىز قالمىدى. يەنى ئۇلاردىن يوشۇرۇپ ياشايدىغان ۋاقتىمىز قالمىدى، قېرىنداشلار. دېمەكچى بولغىنىم، يەنى بىز ئاللا خالىسا، ئاللاھنىڭ ئالدىغا يورۇق يۈزىمىز بىلەن بارىمىز. يەنى قۇرئانلار كۆيدۈرۈلگەندە، مەسچىتلەرنى ئۆرگەندە، يەنى ۋەتىنىمىز زۇلۇمدا قالغاندا، مۇشۇ خىتاينىڭ ئالدىدا تىك تۇرالىدۇق دېيەلەيمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەن بارلىق قېرىنداشلارنى، دۇنيانىڭ ھەر قايسى جايىدا ياشاۋاتقان قېرىنداشلارنى شۇنىڭغا چاقىرىمەن، قېرىنداشلار. يەنى بۇ زۇلۇم سادىچە مېنىڭ ياكى ئۇنىڭ ياكى بۇنىڭ بىر، نېمە دەيمىز، داۋاسى بولماستىن، ئۆزىنى شەرقىي تۈركىستانلىق دەيدىغان، ئۆزىنى ئۇيغۇر دەيدىغان، ئۆزىنىڭ تېنىدە ئۇيغۇرنىڭ قېنى ئېقىۋاتقان ھەر بىر قېرىندىشىمىزنىڭ داۋاسى. يەنى مەن، يەنى خىتايدىن قورقۇپ ياشايدىغان قېرىنداشلىرىمىزغا شۇنى دېمەكچى، ھازىر قورقىدىغان زامان ئۆتۈپ كەتتى، قېرىنداشلار. مەن نۇرسىمان گۈل ئابدۇرېشىتنىڭكى ئاشۇ گېپىدىن بەك تەسىرلەندىم. يەنى بىر قىز، يەنە تېخى بىر 30دىن ھالقىمىغان بىر ئايال. ئۇ نېمە دېدى؟ ئاكا تىۋىسىدە، ئاكا تىۋىدە دېدىكى، مەن جېنىمنى بۇ جەڭگە ئاتاپ قويدۇم. يەنى مەن پەرزەنتلىرىمگە ئاللىمقاچان نەسىھەت، ۋەسىيەتنى قالدۇرۇپ يېزىپ قويدۇم. مەن بۇ يولدا يانماچام، يەنى شەرقىي تۈركىستاندىكىلەرنىڭكى، يەنى ئۇيغۇرلارنىڭ ئاۋازى بولىمەن دېدى، قېرىنداشلار. بىزدە بۇ روھ بولۇش كېرەك. ئىنساندا بىر روھ بولۇش كېرەك. ئەگەر ئۇ روھ بولمىسا، بىز جەسەتتىن ئىبارەت خالاس، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەن قېرىنداشلارنىڭكى مىشەگە كېلىپ، بەلكىم بىزنى تۇتۇپ كېتە، بىزنى سولاپ قويا. لېكىن بىز ۋەتەندىكىلەرنىڭ كۆرگەن كۈنىدىكى يۈزدىن بىرىنى كۆرمەيمىز، قېرىنداشلار، بۇ يەردە. بۇ يەرگە كەلسەك، بىزنىڭ ئۈچ ۋاق تامىقىمىزنى بېرىدۇ، نامىزىمىزنى قىلالايمىز، قۇرئانىمىزنى ئوقۇيالايمىز. بىزنى كامپىغا، بىزنى بۇ يەردە تۈرمىگە سولاپ قويسىمۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن قورقمايلى، ۋەتەندىكى بوغۇلغان خەلقىمىزنىڭ ئاۋازى بولايلى. خوتۇن-قىزلىرىمىزغا ئىگە چىقايلى، ئانىلىرىمىزغا ئىگە چىقايلى، سىڭىللىرىمىزغا ئىگە چىقايلى. ئاشۇ ۋەتىنىمىزدىكى زۇلۇمدا قالغان خەلقىمىز ئۈچۈن ئىگە چىقايلى. رەھمەت. ئاللا رازى بولسۇن.